وبركاته. إن الحمد لله، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا، ومن يطع الله ورسوله فقد رشد، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. ولا يضر الله شيئا إلا نفسه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، على فإن خير الحديث كتاب الله، وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في القلم المجيد والفرقان الحميد، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله عز وجل يبسط يده بالليل يطوب مسيء النهار، ويبسط يده بالنهار يطوب مسيء الليل، حتى تطلع الشمس من مغربها. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم اجعل القرآن عزيم ربي قلوبنا ونور أبصارنا
وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. اللهم اعتق ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم نور قلوبنا بنور القرآن وزين أخلاقنا بزينة القرآن. اللهم بلغنا لرمضان وسلمنا لرمضان. اللهم تقبل صيامنا، اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا ودعاءنا وتلاوة القرآن. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم ربنا زدنا علما، اللهم زدنا إيمانا، اللهم زدنا خلوصا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. آمين يا رب العالمين. كرم حاصل روسيا هي يا إلهي أفو كر ربا كرم حاصل روسيا هي يا إلهي أفو كر عمرهم در تباهي يا إلهي أفو كر ربا عمرهم در تباهي يا إلهي أفو كر لول رودوس كار بدني زور ور شيطان مغوم ربا لول رودوس كار بدني زور ور شيطان مغوم درغنا گئی سالمانی یا الہی افو کر ربا درغنا گئی سالمانی یا الہی افو کر ربا عمرهم در تباهي يا إلهي أفو كر ناي پشيمان زاب سب دوس ناي مزاتو بكرم ربا ناي پشيمان زاب سب دوس ناي مزاتو بكرم ناي دوپم زا يا إلهي يا إلهي أفو كر ناي دوپم زا يا إلهي
يا إلهي أفوك ربا أمرهم دار تباهي يا إلهي أفوك ربا كيا غسيكم طول كلام لك تمشقي أس أسعي ربا كيا غسيكم طول كلام لك تمشقي أس أسعي بوستم يم أغزري يا إلهي أفكر ربا بوستم يم أغزري يا إلهي أفكر ربا أمرهم دار تباهي يا إلهي عفوك رب آلمس مز مهو بدكار چونكا اي خدا آلمس مز مهو بدكار چونكا اي خدا كسي چن يس روسيا هي يا إلهي أفكر ربك سي چن يس روسيا هي يا إلهي أفكر ربا عمرهم دار تباهي يا إلهي أفكر ربا كرمي حاسل روسيا هي يا إلهي أفكر آمين يا رب العالمين. تمام قسمك حمد الصنع تعريف وتحميد شكر وصفات بزرگی و برتری الله وحده لا شریک سند ذات وحدت اسحاق اس الله تعالی سون خالق مالک رزق رسا فریاد رس مشکل کشا یاری کرن وول مدد کرن وول سوی رب العالمین اولاد دن وول اولاد نن وول پتھر پیمتن تھوت تلن وول امیرن غریب بناون وول غریبن امیر بناون وول مسلمانو یہ اکی ذات سگی ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکره اللہ تعالی سن حمد و ثنا بیان کرن پت اسن یہ مجلس ہن طرف بیش بہا درود و سلام درود و برکات از ازل تا ابد ایدم تا صبح قیامت سن اسلام کس رہبر اس دین کس رہبر اس امت کس رہبر اس رہنما ہس محمد الرسول الله صلى الله عليه وسلم حمد الصنع درود السلام پات مسلمانو کتنو تیو زبان کتنو تیم الفاظ یمو الفاظو سوت الله تعالی سن شکر ادا کراو کیاز رب العالمین انتو سن نصیب ساندر اخت سرات گورتو الله تعالی سن نصیب ساندر ماہ رمضان ماہ رمضان پت کر نصیب سرات یا رات متعلق پانے گو رب العالمین قرآن مجید سندر فرماون سورہ قدر کے حوال انا انزلناہ فی لیلت القدر ایسا سکر قرآن مجید یت رات اندر نزل با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسبت یعنی لیلۃ القدر اندر کور اس قران مجید نازل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم پتر رب العالمین فرماون وما ادراک ما لیلۃ القدر
وان هزمي آنين بندن يا رسول الله صلى الله عليه وسلم دبخت اي كيا پتا اي ليلة القدر كيا چه اگر مسلمانن پتا آسي هي ليلة القدر كيا چه تلما آسي هن تراوي پڑن وي ترى صف تراوي مقلويت آسي اكوي صف اگر يمن پتا آسي هي ليلة القدر كيا چه وما ادراك ما ليلة القدر غور فرماون رب العالمين هي توينا سچو پاي ليلة القدر كيا چه مگر پاني کرن بايا ليلة القدر خير من الف شهر اي ليلة القدر شو ساسو رتو کھوت بہترین تا افضل رات بيان کرن صلى الله تعالى يعني اگر اخ مسلمان تريشيتن وري چويشيتن ورين تو چورن رتن عبادت کرے مگر پت کر اکسی روز اندر یت ليلة القدر اندر عبادت برابر دیس تريشيتن ورين تو صورن رتن هن ثواب ذات پاک حضرت الله جل جلاله جل شانه جل ذکره ليلة القدر خير من الف شهر ليلة القدر چ ساسو رتو کھوت بہترین تا افضل رات يعني امي اكي روز مهند بدل لكي توي نام اعمالس تريشيتن ورين تو صورن رتن هن ثواب ذات پاک حضرت الله جل جلاله جل شانه جل ذکره اش اصاري مسلمان اتراز اندر آمد الله تعالى سن بس گوڑ شکر کرن ادا يم الله تعالى هن اس بسهت و سلامت توي تم پت واتن اوين يه ليلة القدر اندر تم پت دسن پنن عبادت کرن توفیق الله تعالى هس کرو افتداس اندر دعا الله تعالى کرن يه ليلة القدر اس پنن دربار قبول سن گناه کرن يه ليلة القدر اندر ما پروردگار اس کرن شب قدر هند شب سمیدوار ذات پاک حضرت الله جل جلاله جل شانه جل ذکره آز توئی تو ب سو جہنمک نار چھوراونے آمت آز جہنم کس عذابس لہ دن خطر آمت ليلة القدر اندر چھنا آمت رب فرماون قرآن مجید اندر یل تو یور گھسیت کھلویو پنن گھرن اندر سورہ احزاب آیت نمبر زتوو رب العالمین فرماون یوم تقلب وجوههم فی النار اے محمد صلی اللہ علیہ وسلم يلي حز تهين بوت يني پلتاوني جهنم ساندر يعني يلي تم بوت ككڑي يني جهنم ساندر لائن تم وانيهان پت كيا يقولون يا ليتنا تم ديهان نا تم وانيهان اي کاش اطعن الله استي عبادت آسيها کرمس الله تعالى سنس اطعن الله واطعن الرسول کاش استي عبادت آسيها کرمس الله تعالى سنس كم وانيهان جهنمي منن يل جهنم اسندر گسن يل بوت ککڑی جهنمیان جهنم اسندر لا ذات پاک حضرت الله جل جلاله جل شانه جل ذکره الله تعالی دین و طیت میت ام جهنم کی عذاب نش نجا اج سینار اس ثورا ان امدیت ليلة القدر اندر رب فرماون یوم تقلب وجوههم فی النار يل زین بوت پلٹاونی ان جهنم اسندر یا رسول الله صلی الله علیه وسلم يقولون يا ليتنا يم هز ونهن اي كاش اطعنا الله ايستي عبادت آسيها كرمس الله تعالى سنس اطعنا الله واطعنا الرسول كاش ايستي عبادت آسيها كرمس الله تعالى سنس ايستي اطاعت آسيها كرمس جناب محمد رسول الله صلى الله عليه وسلم سنس كيت ونهن جهنم سندر ونهن تاتي اسفت كهان چار بشنوك تاتي اسن كهون انچار بشنو كم وروي جهنم كي عذاب وروي يوم تقلب وجوههم في النار اما زني جهنم اس اندر بوت خغل لائن يا رسول الله صلى الله عليه وسلم اما زنان يقولون يا ليتنا كاش اطعنا الله استي عبادت آسيها كرمز هي اسي آي آي دنیا اس اندر بوزناون وول عبادت کرو اسي آي آي دنیا اس اندر خوش خبری بوزناون وول الله تعالی سنز کرو عبادت یسن عبادت کرو یسن الله تعالی سنز عبادت کرو تم سن خاطر شو واجب کرمت کیا جهنم کو نار ذات پاک حضرت الله جل جلاله جل شانه جل مزید مگر اس کیا کرتم اس اس ون آیا اس اس خوش خبری بوزناون آیا یہ وایا جهنم کو عذاب چھ برحق تم اس مسلمان جسن عبادت کرے الله تعالی سنز مولی صاحب اس لوکٹی دیس اس اندر اوس روزن مولی صاحب اس لوکٹی تم آیا تم ونی آئی تر چیز و احیا لیلہ و ایکز اہلہ و شد می ازر تم آیا
پنس اهل و عیال اوس بیادار تاون محمد رسول الله پان اوس بیادار روزن محمد رسول الله کمر بست اوس گسن ماہ رمضان کس اخری عشر اسندر محمد رسول الله صلى الله عليه وسلم ویاونا پتمی جمعہ کرا میانس مگر ضرورت کم چیز ضرورت چھ اطاعت کرنی ضرورت چھ عبادت کرنی چھ يقولون يا ليتنا يا مزمن هنا اطعنا الله استي عبادت اسها كرمز الله تعالى سنس قران مجيد سي اندر بيز جاي رب العالمين فرماون سوره مدثر سند ر فرماون يلم جهنمي جهنم سندر گسن ام پتہ کنے نمن جنتی کرن سوال جنتی کرن جهنمیان سوال اے جهنمیو ما سلككم في سقر تو کم چیزن واتن یو یا جهنم استام یا سقر استام تو کیزی عذاب الله تعالى سن تم دن جواب قالوا لم نكن من المصلين دراصل اسناس دنیا اندر نماز پڑھن کے جنتیو اسناس دنیا اندر نماز پڑھن کے قالوا لم نكن من المصلين ولم نكن نطعم المسكين اس دنیا اندر مسکینن کھاون تے چاون ولم نكن ندعم المسكين وكنا نخوض مع الخائزين بحث کرن والن سد کور اس بحث بحث کرن والن سے کورس بحث اس اس وان پنجن پہ بہن عبادت اس نہ کرن اس اس وان پنجن پہ بہن بحث اس کرن اے اورشن کوئی اے وچھن کوئی بحث اس لاگن کرن مگر قالوا لم نكن من المصلين نماز اس پڑھن کی مسکینن اس کھاون تو چاون کی یہ حال اس جہنمیان ہن جہنم اس اندر اسنا یہ جہنم کا عذاب از ثورا نائم اسنا از یہ جہنم کا نار ثورا نائم اگر کس مسلمان اس پتہ اس ہے ليلة القدر خير من ألف شهر وما أدراك ما ليلة القدر اگر ليلة القدر اکس مسلمان اس پتہ آسی ہے تریو صف مزمر وجہ اپ کو صف کن مسجد اندر اشو تو برانڈ کن مثال اگر من پتہ آسی ہے ليلة القدر کیسا فضیلت کیسا عظمت بیان کرمز اللہ تعالی ہند بیان کرمز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی حسن پرانن منگنا کان دعا دعا کرس قبول ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانو جل اس کیا کرتا اس پر تراوی تا اس باسو شاب ووت نک نا نا اس پر تراوی دس گئی گھر چائی چین نا نا شاب ووت نک من قام ليلة القدر ایمانا و احتسابا میں ویا جمعہ دوتی واریا پتنی جمعہ من قام ليلة القدر إيمانا واحتسابا احتساب وش ضرورة تلدي الله تعالى ليلة القدر خير من ألف شهر تلدي الله تعالى تريشيطن ورينت ترن رتنون سواب لكت اللي الله تعالى نام يعمال سلك ياس يل إيمان سانت احتساب سان اس شب قدر کرو يل اس إيمان سانت احتساب سان اس الله تعالى سنز عبادت کرو شب سنگر يعني قوان مدات مقصد بوش زيادن بوز بيان كارن يوم تقلب وجوههم في النار إليس جهنمي جهنم سندر غسن يلين بتخغلي جهنم سندر لاينين يقولون يا ليتنا يماز وينن اي كاش اطعنا الله واطعنا الرسول استي دنيا سندر عبادت آسيا كرمز استي دنيا سندر نماز آسيا پڑمز استي دنيا سندر شب بيداري آسيا كرمز استي دنيا سندر بستر اسلات آسيا دسمز اساسا وشب سندر غميد شوٹن نہ پہ ہتا ہونے سواتا ہو یا جہنم استا یہ کو قرآن مجید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو صحیح سنن ترمذی اس اندر حدیث مبارک شیخ البانی ان من صحیح اس اندر حدیث مبارک فرماون یا فاطمہ انکزی نفسک من النار اے فاطمہ رضی اللہ تعالی عنہا پنن پان بچوزی جہنم کے عذاب نش پنن پان بچوزی جہنم کے نار نش کیازی فإني لا أملك لكم من الله شيئا بمحمد صلى الله عليه وسلم يمين تايت كوين كامي تبقى محمد صلى الله عليه وسلم پنی کوڑی کرن نسیت يا فاطمة انكزي نفسك من النار پنن پان بچوزی جهنم کی عذاب نش پنن پان بچوزی جهنم کی نار نش فإني لا أملك لكم من الله شيئا بمحمد صلى الله عليه وسلم يمين تدي بكار تاتين صرف پن عمل بكار تاتي صرف سوي بكار اچ پن زن اچ دنیا اندر کرمت اسد اچ عبادت اسد دنیا اندر کرمت ہم سے نیک عمل دنیا اندر اسد کرمس تیمین تدي بكار وصاحبته وبني وامه وابي وصاحبته وبني لكل امرئ منهم يومئذ شأن يغني
مول گس ماج نش الگ بین گس بویس نش الگ مالدارن نش گس مال الگ صاحب مالن نش گس مال الگ گاڑی والن نش گسن گاڑی الگ مول گس ماج نش الگ بوئے گس بین نش الگ سری آسن ون کیا نفسی نفسی ہوند عالم آسے محنت میں گس مغفرت کرن ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر تو لگی ون مولی سم لوگ الگ کیا تا ٹائپ کا ون نش جہنمک ونن اسی جہنمک عذاب چھ جہنم کے عذابک نار چھ آمت ژھوراو ناز یون مے کوئی گڑ تو یہ جہنمک عذاب کیا آسے یوم تکلب وجوہہم فی النار یلہم بو یلیم بو تکھڑین جہنم سنر لاگ نی ون ہن یا لیتن یقولون یا لیتنا اطعنا اللہ اسے عبادت آسے کرمز اللہ تعالی سنز اسے اطاعت آسے کرمز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جہنمک نار چھنا ژھوراو نی آمت آز کیا ون ہوس رب فرماون قرآن مجید سے اندر کیا فرماون ومن يعمل سوءا او يظلم نفسه وان هزمن میان بندن یا رسول الله صلی الله علیه وسلم فرمانوک ومن يعمل سوءا او يظلم نفسه سوره نساء آیت نمبر 72 ومن يعمل سوءا او يظلم نفسه دبو اگر از تام کو تو ہی گئی از تام گمراہی گئی از تام ہوشی رود نہ گناہ کے مگر آج 1434 ہجری ہن ماہ رمضان آج 1434 ہجری ہن ماہ رمضان تب اس آز کرو یہ وعدہ آج کی پڑھ اس گناہ کرو نا آج کی پڑھ اس گناہ کرو نا کیا ومن یعمل سوءا او یظلم نفسہ ونزمن میان بندن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبو یمو تم عمل کر ومن یعمل سوءا یمو تم عمل کر یمو عمل سوء تمن پنس نفسس ووت نقصان یعنی یمو تم کامی کری یمو کامیو سوت تمو پنس جسمس تکلیف واتنو پن جسمس نقصان واتنو یعنی گناہ کری گناہ سید واتنو پن جسمس تکلیف رب سن عذاب آو برعکس گناہ کی برعکس مگر ون میانن بندن کیا ونک دب آز 1434 ہجری ہند ماہ رمضان آز وچھن رب العالمین تہندین گناہن کی اے ژتجی ہن ورین گناہ کرن والو پنچہن ورین گناہ کرن والو ومن یعمل سوءا او یظلم نفسہ ونزمن میانن بندن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبک یمو تم عمل کر یمو عمل سوت تمن پنس نفسس نقصان ووت یعنی گناہ کرت گناہ سوت تمن پنس نفسس نقصان ووت مگر تیل کیا کرن دبک ثم یجد اللہ ثم یستغفر اللہ دبس رب سن دربار کریو توب ربس بنیو مگن ول تونس منگنس تھا اجابت ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر آز شو رب دبن آز لاگئی نی بو نمازن سکیل آز لاگئی نی بو حج سکیل مسلمانا آز یل شبس اندر یخ ثم یستغفر اللہ یل توب کرک میانی دربار یجد اللہ غفور الرحیم یجد اللہ غفور الرحیم صلی بہن پنن معوین و مددگار ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر یل کیا کرے ثم یستغفر اللہ یل مغن وول بین اللہ تعالیس یل توب کرن وول بین اللہ تعالیس ان دربار یجد اللہ غفور الرحیم بے شک تو لبی ہوک بے شک تو لبی ہون اللہ تعالی پنن معوین و مددگار بے شک تو لبی ہون مغفرت کرن وول ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر صحیح مسلم اندر جو حدیث مبارک حضرت ابو موسیٰ رضی اللہ تعالی عنہ چراوی حدیث فرماون فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ان اللہ عز وجل یبسط یده باللیل یتوب یتوب مسیء النہار حضرت ابو موسیٰ رضی اللہ تعالی عنہ چراوی حدیث فرماون فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بے شک چھو اللہ تعالی پنن دست رحمت دہس کھلاو راتس کھلو یہ تھاون اللہ تعالی ہچ زد دست مبارک اللہ تعالی ہچ زد دست مبارک اسن وشمت کہ اسو ایمان مگر اللہ تعالی چھ دشوی دست مبارک دوشن تمی چھن کھگور دست مبارک تمی چھن کھگور دست مبارک کی ان اللہ عز وجل یبسط یده باللیل یتوب مسیء النہار بے شک اللہ تعالی چھو را روتلی پنن دست مبارک پھلائی تھاون ہے چھنا کا بندہ دوہس گناہ کرن وول راتسی مغفرت مانگنی مغفرت کرے ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ
ويبسط يده بالنهار يتوب مسيح الليل حتى تطلع الشمس من مغربها تنبوچ رب العالمين پنن دست مبارك دوس تھاون کھلوئی پنن دست مبارك پنن دست رحمت دوس کھلاون اللہ تعالی اے چناکا گناہگارا یس رات اس آسی گناہ کرن دوسی توبہ کرن توبہ کرس قبول ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر رب العالمين اس چھ دوس تہ گناہ کرن رات اس تہ گناہ کرن آسی دست بدو آس کر جے سون توبہ تہ پنن دربار قبول آس کر جے سائن گناہن دی مغفرت اک طرف چھ ماہ رمضان دویم طرف چھ شب قدر آسی دست بدو آچان دربار آس کر جے سائن گناہن دی مغفرت رب آس کر جے سون لکڑ بڑ گناہ معاف رب آس چھ امی سوری چان دربار یس حاجت آس تس کر جے پنن دربار روا دوا یہ گو دوست تھاون اللہ تعالیٰ پنن دست مبارک کھلوئت ہے روتلی گناہ کرن وول یہ نا دوس مگیا مغفرت دوس کرس مغفرت اللہ تعالیٰ روتلی تھاون اللہ تعالیٰ دوس تھاون اللہ تعالیٰ پنن دست مبارک کھلوئت پنن دست رحمت کھلوئت یہ نا کان روتلی ہن گناہ گار یم روتلی آسن گناہ کرمت دوس مگ مغفرت مغفرت کرے ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکرہ تو چھو پتہ ام توبہ کرنہ سوت کوتا خوش چھ گژھان اللہ تعالیٰ پتہ چھو کوتا خوش چھ گژھان اللہ تعالیٰ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ چھ راوی حدیث فرماون فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم اس اندر حدیث مبارک فرماون اللہ تعالیٰ چھو تمی شخص سن کھوت بے حد خوش گژھان تمہ ساتہ یل اکھ مسلمان یل اکھ بندے مومن گناہ کرتھ توبہ چھ کران کمس شخص سند خاطر تو اس واقعہ بوزن یہ مشہور واقعہ تو پرون واقعہ یل سو گڑ سوار مسافر درایو سفرس یل سو سواری پہ سوار اس یل تمس آرام پہ وت ضرورت یل تمس آرام پہ وت ضرورت یل سو یل تم آرام لو کرن وت سو وت ام سواری پہ بون ام گڑ پہ ووت سواری ہند ناؤ اچھن تہ تذکر ہوئے سو وت تم سواری پہ بون تم لوگ آرام کرن مگر کھین چین سامان اس تم سی سواری پہ مسافر سفرس اس درامت آرام پہ ضرورت آرام لوگن کر سواری پہ ووت بن یل آرامس اندر اس یل نندر اس اچانک گو بیدار سو وچھن مین سواری چھن کنی سو وچھن مین سواری چھن کنی سواری پہ چھ تمس مسافر سن کھین چین تہ مسافر سن کھین تین تہ سواری پہ مگر وی باسو امس و شوٹس موت ورائے کان چارا کیاز کھین چین چھ پہ بس مسافر بس سفرس درامت مے کس دی وت مے کس دی وت تمس تم آرام تمس باسو وی مے دنیا اندر نیر تم تر بی آرام سوار سجم تم تر بی آرام یل سو آرام پہ بی گو ہشار سو وت تھوت تمس پن سوار واپس آمس تمس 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 پن تھ جگہ پہ پن سوار واپس آمس یت پہ تمس غذا اس پن کھین چین اس پن تہ پتہ تمہ سات کوتاہ خوش گو سہ مسافر تہ پتہ تم کم الفاظ کر پنہ زبان یوتا خوش گو سہ مسافر سہ لوگ اللہ تعالیٰ ونہ اے شکر بن میانہ رب بہ چون خدا تو ث میون بند کوتاہ خوش گو تمس رود نہ پی بہ کیا سی ون سہ ون شکر بن رب بہ چون رب تو ث میون بہ چون رب تو ث میون بند تہ پتہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یل اخ مسلمان توبہ چھ کرن امس اس شخص ام سات خوشی تو مسرت گئی حاصل کرن یہ چھن کتھ ام کھوت ہت گناہ چھ ہت گن چھ اللہ تعالیٰ تم سات خوشی حاصل کرن یم سات اخ بندے مومن پن دست مبارک اللہ تعالیٰ اس برونہ کن چھ پھلاون یل منگ منگ چھ کرن اخ بندے مومن گناہ کرن پتہ اللہ تعالیٰ سن دربار توبہ اہمیت بسا اوقات چھ اللہ تعالیٰ یل نیت کرنا توبہ چھ اخ مسلمان بسا اوقات نیت کرنا سی اللہ تعالیٰ تمس بندس مغفرت کرن اگر نہ تمس توبہ کرنے چی ضرورت تمس کور مغفرت یم نمنمت قتل اس کرمت تمس کور مغفرت یم نمنمت قتل اس کرمت یم حتم تہ کور پتہ تمی سات برابر یل توبہ چھ وت پہ دایا رب فرماون قرآن مجید اس اندر رب فرماون قرآن مجید اس اندر کل ون حض یمن میانین بندن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ زمر کے حوالہ سورہ زمر کے حوالہ رب العالمین فرماون قرآن مجید اس اندر سورہ زمر آیت نمبر 53 کل یا عبادی الذین اسرفوا
قل ونزمن ميانن بندن يا رسول الله صلى الله عليه وسلم يا عبادي الذين أسرفوا يمهزس عبادت كري يم عبادت سوت تمو پنس جسم تکلیف واتن تمو تم عبادت سوت تمن پنس جسم تکلیف ووت نقصان ووت پتمس آیہ کریمس کور مز کور میں تذکر پنس نفسس مگر یتن جو بیان آمد کرنے پنس جسمس قل يا عبادي الذين أسرفوا ونزمن ميانن بندن يا رسول الله بندكم بندش گناہگار مگر توي تشك ندا دیون الله تعالى كم سوت قل يا عبادي الذين اي ميانو بندو الله رسول اكرم صلى الله عليه وسلم مخاطب سبدن قل يا عبادي الذين أسرفوا ميانن بندن من بندش گناہ بندش گناہگار ايشن آيت كريمة تمني كس كمن گناہگارن كس گناہگارن دپيو وليو كريو رب سن دربار توب قل يا عبادي الذين أسرفوا ونزمن ميانن بندن بندش گناہگار قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم يموز پنن جسمن واتنو يموز يمناز پنن يموز پنن جسمن واتنو تکلیف نقصان واتنو مگر تل کیا چھکارو قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله ایمان مان ہس چدھیان ورین گناہ کرن والو پنچہن ورین گناہ کرن والو وہر وریس نہ مسجد ہن دروازے وچھن والو مسجد اندر آسن کہاں چیز صدر صاحبن نو اونمت کہاں چھ زری تیمن چھ مبارک باد کرن نم چھ مبارک چھ وچھن تا یا چھ ریت بنو اٹھن مت ایل مسجد ای اللہ تعالی منن کل یا عبادی الذین اسرفوا من ہزمن میانن بندن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپوک یمو تیم عمل کری یمو تیم کامی کری یمو کامیو سوت تیمن پنس جسمس ووت نقصان تکلیف ووت مگر دپوک لا تقنطوا من رحمت اللہ ان میانی رحمت نش گسو نا امید ان میانی رحمت نش گسو نا امید پنچہن ورین گناہ کرن والو شیٹھن ورین گناہ کرن والو یل اللہ تعالی سن دربار یو ثم یستغفر اللہ یل توبہ کریو رب سن دربار یل منگن وال بنیو رب سن دربار یل ودن وال بنیو رب سن دربار یل نائل ہوس یل روتن روز ہوس بیدار لا تقنطوا من رحمة الله إن تسن رحمة نش نا امید گسو يتون گناہ شیٹھن ورین گناہ کرن والو پانچہن ورین گناہ کرن والو ور وریس نا مسجد ہند دروازے وچھن والو يتون گناہ تا چھ رب سنزی رحمت وسی تمی تمس کور مغفرت یم نمن مکھ قتل اس کرمت واقع بوزنا ہو حضرت سعید الخدری رضی اللہ تعالی عنہ چراوی حدیث فرماون فرمو محمد رسول الله صلى الله عليه وسلم متفق عليه حديث مبارك فرماون محمد رسول الله صلى الله عليه وسلم فرمو پتمن امتن اندر اوس اختت شخصا يم نم نمت قتل اس برابر کرمت نم نمت قتل اس ایک شخصن پتمن امتن اندر کرمت ایک شخصن ی لوگ ام سور اگدا عالم دین اکبر عالم ہے میون عالم بون ہتمس پنس توبس متعلق بونا تمس مت میون توبہ کرے اللہ تعالیٰ قبول یل نم نمت قتل کرن وول یل واتن اکس بڑس عالمس نش ام سن رہنمائی کر اک پادر مے چھ پانس پتہ کہ پادر کیا گو اک پادر کر ام سن رہنمائی یل اکس بڑس عالم دینس نش ووت تم پتہ لوگس ون اے عالم دین اے مولوی صاحب مے حس کر نم نمت قتل مے بخشا پروردگار دونس نہ ژے بخشین ام تج تلوار تہ ہتم تہ برابر نم نمد اسن بروٹ کرمت عالم دینن عالم دینس ونن مے بخشا پروردگار دونس نہ ژے بخشین ام تج تلوار تہ ان للہ و ان الیہ راجعون کرن کس برابر برابر کرن ہاتھ ال ہاتھ مکلین برابر کرت ام پت لوک لوکن بی ون ہے مے ہن بوڑ بار کان عالم دین بو ان ہتمس مے نہ توبہ چھ کان وتا ال لوکو ہو امس عالم دینہ تہ یل وہ تمس نش تمس لوک ون ہے مے چھ توبہ کان وتا توبہ چھ کان شکل مے کرے توبہ قبول اللہ تعالی تم عالم دین لوگس من تم نہ ستراو پن بستی ستراو پن سوسائٹی ستراو پن گام سگس پھلونی جائے تچ نیکو کار لو سگس تمنی اندر شامل چون توبہ چھ سوئی سگری اللہ تعالی مغفرت ان پنس گامس کن واپس یہ کی کیا ز اچ قتل غارت عام اچ شراب عام اچ زنا عام اچ چرس عام یہ تی روزن کوسوس یم یہ نم نمت قتل کرن وول شخص ام پتہ ہاتھ برابر کر تم نس ان پنس گامس کن واپس یہ کی ثز
برابر روزت تتی پن زندگی کرز تت گامس مز بسر کیاز تچ عبادت گزار لوخ سو گزرز پن زندگی تت مز سو گزرز پن زندگی تت گامس مز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یلی شخص وتی ووت ان اللہ و ان الیہ راجعون یم ہت قتل تے برابر کرائے مگر توبہ دتسنا اللہ تعالی ہن کرنے تے گزرو وتی عذابک فرشتہ آئے رحمتک فرشتہ آئے اکن عذابک فرشتہ دپن یمن بئی کت جہنمس کیاز ہے ام نے نیک عملی کرمز دنیا اندر ام ہت ام نمنمت قتل کرمت ہتم کرنا عالم دین یہ جہنم مستحق اک سائڈ ونان رحمتک فرشتہ دپن چھس نا نا یہ درایو پوز توبہ کرنے اللہ تعالیٰ سن دربار امہ زدنا اللہ تعالیٰ توبہ کرنے ام کرے نیت بہ گھس توبہ کرنے امس ویا عالم دین ان ژس فلانی جگہس ژس فلانی سوسائٹی اندر چون توبہ چھ سوئی یل تو یم زدنا اللہ تعالیٰ توت واتنائی یہ چھ امس غور اللہ تعالیٰ مغفرت امس مستحق چھس بئی انمن بئی جنتس اندر لڑائی چھ چلن دنوئی چھ پانوئی لڑائی کرن منزس گو اخ فرشتہ انسان شکل اندر حاضر یہ لوگ ون لڑائی کرن والو لڑائی مسا کرو عذاب کے فرشتہ سے لوگ ون جہنم کس فرشتہ سے لوگ ون تو رحمت کس فرشتہ سے لوگ ون ہے لڑائی مسا کرو بہ سا کر فیصلہ بہ سا سوز اللہ تعالیٰ فیصلہ کرنے خاطر ون لوگ تھی مینو ام سز مسافت تھی وچو یہ کن وی امس کم اس پکن یعنی یہ کن وی امس کم ٹائم لگہ ہا اگر امس کم ٹائم لگہ ہا کوکن واتنس تت گامس کن یت گامس مز امس شامل اس گھن عبادت کرنا خاطر اگر امس تت گامس کن ٹائم لگہ ہا یتن منہ یتن گزرو تھی وچو کم ٹائم کوکن لوگ امس بہ نسبت زیادہ ٹائم کوکن گھن خاطر تھی سمجھ تران تھی وچو مسافت کرو ام سز تائی تھی وچو امس امس لگہ اگر تھی وچو ام سز مسافت کرو تھی تائی تھی وچو امس کوتاہ ٹائم اگر یتن یہ گزرو تھی وچو ام یتن یہ گزرو ام پتہ وچو تھی امس لگہ کم کم ٹائم توتان واتنس یوتان امس داخل اس گھن کت مز عبادت ولس تر شہرس اندر تھی وچو کم ٹائم لگہ امس توتان کن کم ٹائم لگہ امس واپس گھر تام یل مسافت آئی مین مسافت آئی مین ام پتہ آو جواب تمن فرشتن ہند عذاب کس فرشتہ تہ گو نا مین عذابک فرشتہ تہ گو مین رحمتک فرشتہ تہ گو مین ام دس امس لگی کم ٹائم کت واتنس امس لگی کم ٹائم واتنس تت بستی تام یت بستی تام امس رہنمائی آیا کرنے امس ون آیا کیا کر ث گھس عبادت گزارن اندر شامل ثری مغفرت پروردگار چون توبہ سے سوئی امس لگی کم ٹائم توت تام اس انسان سی شکل اندر فرشتہ اس نا داخل اس اتنی گو نا ظاہر امی کور فاصل دس رحمت کی فرشتہ گھس یہ گو ٹے حوالہ امس کر مغفرت ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکر یعنی توبہ کرنے دایاو نیت کرائن توبہ کر پوز توبہ کر رب سن دربار توبہ دتس نا اللہ تعالیٰ کرنے نیت سی کورس مغفرت ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکر رب فرماون کل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ہے نا میان رحمت نش نا امید گسو تمن میان بندن من یم شرماون شبکت دتی یور ینس یم دپن اس نے نماز پڑھ زا تو کیا پتہ اللہ تعالی کرے مغفرت اس یم دپن اس نے زا عبادت کر اللہ تعالیٰ سنس تو اہس کرے مغفرت اللہ تعالیٰ تمنی امید دلاو تم دبک لا تقنطوا من رحمت اللہ ان اللہ تعالیٰ سنس رحمت نش گسو نا امید گناہ گارو عیب دارو خطا کارو یہ تہند گناہ یہ تہند عیب یہ تہند خطا تچ اللہ تعالیٰ سنز رحمت وسی تچ اللہ تعالیٰ سنز رحمت وسی اس تہ کرو اللہ تعالیٰ زار پار بس اللہ رب العالمین آج اکہ سائڈ شب قدر بی سائڈ ماہ رمضان الوداعی دہ ماہ رمضان گی کران زار پار اس سان گنہن تیز مغفرت سون توبہ تیز ونکین پن دربار قبول ربا آج سی آمت چانہ دربار ربا یون یون کرز پن دربار قبول ربا آرام سے ترق کرت آمت مسلمان یہ آرام ترق کرن کرز پن دربار قبول ربا یم شد شد قدر کی بانسبت یسنا اولاد تسوز اولاد ربا اولاد صالح کرک عطا ربا اولاد نرینا کرک عطا ربا اولاد نرینا کرک عطا آمین یا رب العالمین تو پتہ یل اخ طائب توب چھنا کران
اگر ام ژتجین ورین اک مسلمانن گناہ آسن کرمت پنژہن ورین اک مسلمانن گناہ آسن کرمت ییلم توبہ کور تو توبہ کور اللہ تعالی ہن قبول توبہ کور اللہ تعالی ہن قبول مگر اللہ تعالی فرماون ام ژتجین ورین گناہ کرین پنژہن ورین گناہ کرین تم پت کورن میانے دربار توبہ تمن گناہن چھس نیکین انر تبدیل کرن ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکرہ سورہ فرقان یل تو کھلائی یار گشت پنن گھر اندر سورہ فرقان آیت نمبر 7 رب فرماون الا من تاب وعامن وعمل عملا الا من تاب یم شخصن توبہ کر وعامن بین ایمان ربس پر وعمل صالحا بیکر نیک عمل بیکر عمل صالح فاولائک يبدل الله سيئاتهم حسنات بيشك تمسدن غنحن نيكين اندر تبديل كرن ذات پاک حضرت الله جل جلاله جل شانه جل ذكره تجين ورين تپانسان ورين غنح كرن والو ثم يستغفر الله يل مغن ويل بنو الله تعالى سن دربار يم تجين ورين غنح اسن ایک مسلمانن کرمت پانسان ورين غنح اسن کرمت وور وريس غنح اسن کرمت يل الله تعالى سن دربار مغن ويل بني يل الله تعالى سن دربار توبہ کرن وول بنہ تمن گنہن کرس نیکین اندر تبدیل ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر وما ادراک ما لیلۃ القدر اے یمن کیا پتہ یہ لیلۃ القدر کیا چھے بچس گاڑی کن وچھن گھنٹے تہ گو تو زصف چھ درامت مسجد من نبر ونچ نئی نئی کن ایشا شب ہے ایشا شب ایمان و احتسابا تلادی اللہ تعالی ساسن رتن ہند نعمت اعمال اس لکھ تل اللہ تعالی ساسن رتن عبادت کو ثواب تلادی تری شیطان ورین تو چورن رتن ہند عبادت کو ثواب اللہ تعالی یل کیا کرک من قام لیلۃ القدر ایمانا و احتسابا یل احتساب سان مگن وول بنی ہس یل اللہ تعالی سن دربار مگن وول بنک یل اللہ تعالی سن دربار پنن حاجت باون وول بنک یل ونی ہس رب العالمین آج شامی چانی دربار یل منگے ہس رب العالمین ژتجین ورین گو غلط یل ونی ہس رب العالمین پنژہن ورین گو غلط آز کے بعد چھ وعدہ کرن آز کے بعد اس گناہ کرو نا آز کے بعد چھ وعدہ کرن آز کے بعد اس نماز ترک کرو نا آز کے بعد اس کیا کرو نا گناہ کرو نا کی چھ گناہ ایمان و احتسابا تمسی کرنا پت من من غفر اللہ ما تقدم من ذنبی اے تمسی کرنا پت من گناہ ما غفرت پروردگار اس احتساب سان شاب کرے اے یہ کس احتساب آگو تراوی پڑھن تو گھر چلن آواز دشا اس کنن مز واتن مگر تم پت دشن واتن مسجد مز ایمان و احتسابا ایمان و احتسابا احتساب چ ضرورت احتساب چ ضرورت من قام لیلۃ القدر ایمان و احتسابا اس لیلۃ القدر اندر گو داخل شب قدر اندر گو داخل احتساب سان ایمان سان شوق سان محبت سان پیار سان اللہ تعالی سے عبادت کرن اللہ تعالی کو منگن وول بنن اللہ تعالی سے دربار کو توب کرن وول بنن غفر له ما تقدم من ذنب تم سنی پتم گناہ کر معاف ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر ليلة القدر خير من الف شهر ارات چو ساسو ردو خود بہترین تا ابزر رات یس نا آس تے آو یمس نا آس تے بسری ترو یل یم نا آس تے بسری ترو یل یم نا آس تے گرائی ترو یل یس آس تے اوس خیم پر تھکمو تمس کیا وانو تمس وان پیت می جمع کیا وانوس من حری ما خیر ہا فقد حری مل خیر اس شب قدر ہندی خور نش گو محروم سو گو اللہ تعالی سن ہر کونی بلائی نش محروم یعنی معنی گو یمس نہ اللہ تعالیٰ امداد مغفرت کرے یمس نہ اللہ تعالیٰ امداد توفیق دی مسجد یون یمس نہ اللہ تعالیٰ امداد توفیق دی اللہ تعالیٰ سے منگ منگ کرن تمس کر دی توفیق تمس کس خیر کر اللہ تعالیٰ عطا وما ادراک ما لیلۃ القدر ہے تو کیا پتہ یہ لیلۃ القدر کیا چھو اگر پتہ آسہ ہے تیل اس ونکن سانی مسجد اندر یہ حال آسہ نہ کہ لیلۃ القدر خیر من الف شهر رات چھو ساسو رتو کھوت بہترین تو افضل رات یت رات اندر منگن وول بنس زار پار کرن وول بنس دپس رب العالمین ژتجین ورین گو غلط پنژہن ورین گو غلط شیٹھن ورین گو غلط یس یوز عمر تس تمن عمرن اندر غلط گومت تس تیز عمر اندر غلط گومت بہ پندہ وور بہ وہ وور مے وہن ورین غلط گومت بیاکھ صاحب پنژہ وور بیاکھ صاحب ترہ وور جوان بیاکھ ژتجی وور ساری پنہ دربار غلط گومت کہیں کیا مجلس اندر تھود وتھت دپہ مے دی پنو نیک عملو بجائے جنت پروردگار تیز شکس عملہ
یا یہ آشت تم سنزی رحمت وسی اگر نہ سوئی پانن مغفرت کرے اگر نہ تم سنزی رحمت وسی آش اگر نہ سوئی پانن رحم کرے سانی مغفرت چھن کہاں بات او ایمانن اللہ تعالی وما ادراک ما لیلۃ القدر تو کیا پتہ یہ لیلۃ القدر کیا چھو لیلۃ القدر خیر من الف شهر لیلۃ القدر چھو ساسو رتو کھوت بہترین تہ افضل رات اثرات اندر بنو مگن وے اللہ تعالی سن دربار ذکر و اذکار کرن وے اللہ تعالی سن دربار اللہ تعالی سن دربار تلاوت کرن وے اللہ تعالی سن دربار منگ منگ کرن وے اللہ تعالی کریو مگن والن ہن منگن قبول اللہ تعالی کرے بوزن والن ہن بوزن قبول ونن والن ہن ونن قبول پنہ دربار اشتی منگ خسرو بلا العالمین اشی امید اس چانہ دربار اش بور امید چونت لیلۃ القدر خیر من الف شهر یتروس اندر چھو تری شیطان ورین سورن رتن ہن ثواب اش سی امید اش سی نیت سینس نامے اعمال اس لیک برابر تری شیطان ورین تو ترین رتن ہن ثواب ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ اشتی گسو دست بدعا رب العالمین یہ منگوئی تکے پنہ دربار قبول ربا یہ منگنے رو تکے پنہ دربار قبول رب العالمین آج شامی چانے دربار رب رب العالمین سون یون کر پنہ دربار قبول ربا آرام چھ ترک کرمت رب العالمین یہ آرام ترک کرن پنہ دربار قبول رب یسنا اولاد تسوز اولاد رب العالمین یسنا اولاد تسوز اولاد رب العالمین سانن ماجن انور عزت لباس ہائی ہوک لباس شرم گاہ لباس رب العالمین عزت کراتا احترام کراتا رب العالمین قرض دارن ہندس قرض اس کر نخود رب العالمین قرض دارن ہندس قرض اس کر نخود رب العالمین مرض دارن ہندس مرض اس کر شفا رب العالمین مرض دارن ہندس مرض اس کر شفا رب العالمین بڑ چیز سانن گنہن کر مغفرت رب العالمین سانن گنہن کر مغفرت رب العالمین یس زم یستام تے ہدایت دتت اس نا آج تے آو یا چھ بقدر اندر آج جی تم سن بدل اس بس دست بد دعا رب العالمین آز کر تمن تہ ہدایت وچ اخ شب بیم لیلۃ القدر ہند اگر چانی رحمت گئی جوشس اندر رحمت چھ اللہ تعالی ہن ہاتھ حص کرمت اکوئی حص چھن زمینس اکوئی رحمتک اکہ قدرک نزول چھ اللہ تعالی ہن رحمتس پیٹھ کورمت نم نمت حص چھ اللہ تعالی ہس رحمت رحمتک پانس پانس نش اللہ تعالی ہس کرو بس دعا اللہ تعالیٰ کرن اکہ قدرک بیٚیہِ نزول سٲنِس کایناتس پٮ۪ٹھ اسہِ پٮ۪ٹھ کرن اکہِ قدرک بیٚیہِ نزول اسہِ کرن پننہِ ہدایتہٕ سۭتۍ مالا مال پروردگار اسہِ کرن پننہِ ہدایتہٕ سۭتۍ مالا مال پروردگار رب العالمینس کرو زار پار یہِ مونٛگ تہِ کٔرزِ پننہِ دربار قبول یہِ منٛگنے روٗد تہِ کٔرزِ پننہِ دربار قبول واخیر دعوانا ان الحمد للہ رب العالمین أڑۍ چھِ وۄنۍ پکان تِمن کیٛاہ کرو اسہِ مۄکلوو وۄنۍ پٔرِتھ اسہِ مۄنٛگ یہِ منٛگہوس تہِ کٔرِن